الحمد لله رب العالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. سبحان ذي العزة والجبروت، سبحان ذي الملك والملكوت، سبحان ذي الحي الذي لا يموت، كل من عليها يموت ولا يبقى إلا ذو العزة والجبروت وهو الحي الذي لا يموت. سبحانك يا رب ما عبدناك حق عبادتك، أنت الرب المعبود وأنت الإله المحمود، لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. إخواني يجب أن نعلم أن الله غني عن العالمين، حتى لو كفروا وأعرضوا عن عبادة رب العالمين فهو سبحانه لا تضره معصية العاصين ولا تنفعه صلاة المصلين. الله الغني عن جميع خلقه إلى يوم الدين، بل لا يزيد في ملكه توحيد الموحدين ولا كفر الكافرين. الله الغني عن جميع خلقه إلى يوم الدين، كما قال: يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد. إن يشأ يذهبكم ويأتي بخلق جديد وما ذلك على الله بعزيز. الله جل جلاله ne hikmet sahibidir, ne kudret sahibidir. O bizi yarattığı gibi aynı zamanda koruyan, rızık veren Rab odur, kuşatan odur. Rahmetiyle bizleri çepeçevre kuşatan odur. Olduğu gibi Allah Celle Celaluhu cennete de koyacak da odur. Kardeşler, Muhammed sallallahu aleyhi ve selleme komşu olmak istiyorsanız Yüce Allah'ı hakkıyla birleyin ve onu istediği gibi kemâ amarakum rabbukum ve ahbarakum nebiyyukum sallallahu aleyhi ve sellem çizgisinden ayrılmayın. Yani Allah nasıl gösterdiyse ve Muhammed sallallahu aleyhi ve sellem nasıl gösterdiyse bu şekilde kulluğumuzu yapacağız. Hakkıyla ya Rabbi sana kulluk edemedik. Ey Allah'ım bizi rahmetinle affeyle ya Rabbi. Ya Rabbi sana hakkıyla kul olamadık. Bizi rahmetiyle affeyle ya Rabbi. Affeyle ya Rabbi. Affeyle ya Rabbi. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد